الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. أنا وكفى هذه السنة فرصة ونحسن تلفزيون كقرن كصوماليات ونوسي سلامها عيدا فطرقة وعن ليه وعن هل كان سلام يو عيدا ودرايا دمان أمد إسلامك قارهان أمد الصوماليات ملك استيقنوا لهم يو قارهان شعبك كنوا دلك سعودي عربية وعن ليه همبليو همبليو وعن سلام قارة ودرايا arurteeda iyo halkeega iyo waalidkay iyo walaalahay oo kala nool adduunyada dacaladooda waxa kala salaamaya gudiga jaaliinta jaaliyada ee Saudiga iyo gudiga jaaliyada magaalada Riyadh waxaan gaar ah salaamaya salaan gaar ah heed safaaradda Soomaaliyeed ee magaalada dalka Saudiga iyo howlwadeenadeena iyo gaar ahaan safiirka mudane Ahmed Abdullah iyo howlwadeenada safaaradda waxaan si gaar ah kala u salaamaya gudiga fulinta oo markasta ila shaqeeyo oo kamid ah Dr. Shaeeb iyo Hamza iyo dadka kale waxa kale oo salaamaya ablaha gudiga jaaliyada oo igana markasta la shaqeeyo walaashay Fadumo Dhagacase Maryan Nuur Xaawo Umar iyo dhamaan mulka Atoosh dhamaan dadka naga la shaqeeyo iyo Roney waxaan leeyahay ciid wanaagsan sanadka dambana waxaan ku dadaalaynaa iyo ka rajaynaynaa Ilaahay inuu nuu gaarsiiyo bashbashi barwaaqo iyo inaan ku ciidno dalkeena hooyo aad iyo aad baad uga umaadsantahay waan ku salaamayaa adiga iyo TV-ga qalanka Soomaaliyeed meel kasta ay jiraan ay ku soo baahinayaan iyo inta hadda meesha joogtido oo hadda aad joogtido ku sugantihiin kulli waa idin salaamayaa haddaad su-aashaada ku soo noqdo waxaan salaamayaa ummadda muslimiinta oo meel kasta ay joogaan gaar ahaan waxaan salaamayaa ummadda Soomaaliyeed oo dhan miraaska beeni maraas caseer ay ku nool yihiin kulli ummadda Soomaaliyeed waxaan leeyahay walaalayaal ciid wanaagsan ciid mubaarak waxaan rajaynayaa ummadda Soomaaliyeed inay ilaaliyaan inay midoobaan inay isku heshadaan ya saasina waxaan leeyahay ciidda fardigeeda waan u duceynayaa insha allah inay hal meel ka soo wareejisaan ummadda Soomaaliyeed san kalena waxaan salaamayaa hadaan u soo noqdo fanaaniinta Soomaaliyeed ee meel kasta joogaan ayagaa waan salaamayaa walaal waxaan leeyahay dhammaan ciid mubaarak maya dad si gaala walaal waxaan u soo wataa fanaaniinta soo cusay waxaan salaamayaa xaaskeyga ladda jooga iyo hooland iyo iyo caruurteeda oo dibadda yurub joogaan aan salaamayaa asxaabto sharca joogta kulli halkaan oo fadhiyaan oo maxamed saciid iyo maxamed khabiif iyo maxamed xasan iyo cabdi maxamed sheedi iyo ragga oo asxaabteeda oo halkaan joogaan iyo xaaj aawoos oo ka yimid Mombasa joogi oo ka yimid Soomaaliya iyo maalagtii walaalooyga halkaan joogaan oo sharca kulli waa sheedi jacfur kuufaay wariyi adabtii iyo kooxda qalandoon oo dhan oo halkaas joogaan kooxdi qalandoon oo fanaaniinta oo halkaan wacyigelin bulshada ka wadan bismillaahi raxmaani raxiim waxaan halkan ugu habeen ummadda soomaaliyeed anigoo ah cali maxamed maxamuud kana mid ah
أمضى قرب جوكتة كمدة ونور قاعد أهان ذلك سبع داربية وحان أمضى الصوماليات أهم لينا عيد الفترة أمضى الصوماليات إن أي ملك استماع سن نبضة وإلهي لك إياه يكو عيدا وحان إلهي ورجينا يا صوماليا تلكين أمضى الصوماليات إن إلهي نبض رين رين إن إلهي سيو سون كودي إيه سجود ودي قائم كودي إلهنا وأقبره وحال كان كسلام يا مدى الصومالي جارهان إلكي إيدكيين صوماليا فاضل عبد محمود أبا عبد محمود يا مكة محمود إبراهيم أنا بقول كان أمدي أكسو كوبي كني وحال أرجينا يا عافمات إبرواه مار إيماني قوم مقعي قلي عبد القادر حسن توري لكم مقع رير تيفو وحان هالكا كسلامي يا دمام بأمد المسلمين تامل إكنو ليهن غيرهان أمد الصوماليات وحان سقاس بسلامي يا خوي دي يا عروتي دو كل نوضل كصومالي يا رجال السعودية العربية كل عام وانتم طيبين وما سنتين بسم الله الرحمن الرحيم السلام عليكم وحان سلامي يا تلفزيون كقرن كصوماليات وحان سلامي يا دمان أمد صوماليات كل عام وانتم بخير عيد وناكسن وحان سلامي يا أخواتي وولالهي دمانتو دعن سلامي هو إذا حكيم وحن سلامي وولالهي دمانتو دعن سلامي وولاشي سعدي عمر حسن وحن سلامي وولاشي مريم وحن سلامي زوج كيقة أحمد علي معوسيني وحن سلامي إيدو وحن سلامي إستر وحن سلامي أباح وحن سلامي أويس دمان أمد صومالي دو كل عام وأنتم بخير وحن رحيم وحن هلكن فرصة دان قالجة هي نسيين تلفزيون كقرن كوفا هذه سنة سلام عيدا أنا أقول سلام يا لما أنا شغالها تلفزيون كأهلك كلو كسلام يا هو هذه معان قالية حبيب محمد برة أبتقي إبراهيم محمد برة نهبرير هبرير مدينة هبرير شريفه وهاك كلو هالك كسلام يا ولا له برة آذن توفيق آذن أرداء آذن، شكري آذن، جبريل آذن، عمر آذن، جامع آذن أنا أقول علي آذن أفرح وحالك كسلامة يا وكالي محمود أحمد تورياري محمد علي محمد علو وحالك كسلامة يا دمان أنت مسلمين تأه قارهان سلامة عيدة بشان بركيسان وحالك كسلامة يا ذات كريادنا لجوغو دمان أنت إتقانو، أنت صعبتا، أنت إيلكا. السلام عليكم. تلفزيون قرن كصوماليات، وحن هلكن كسلام يا دمان شغالها تلفزيون صوماليا، تلفزيون قرن كصوماليات، أنا وأه ملك محمد شيخ الله يقان ملك عطوش. دمان وحن تاني هلكن قدر يا دمان شغالها صوماليات، صحفيين صوماليات، مدحوينها، رئيس وزارها، رئيس البرلمان كه دمان وحن الله يهاي عيد ونحسن أنا وكفاية سنة برامج كاني عيد لغو تلاقي. aniga waxaan halka ka salaamayaa oo kale taa dantaan uga baxo hooyaday Maka Ahmed Hassan waxaan ka salaamayaa walaashay Faadumo Atoosh Umar Atoosh iyo dhamaana saaxiibtooda kala ah aan Anab Barre Ali oo joogtayna Muqdisho joogta waxaan kale halka ka salaamayaa dhamaan caruurteeda oo kala joogta Mareykanka Munira Maxamed Ali Manaal Maxamed Ali iyo dhamaan gabdhaha dhashay noo Nabiil Maxamed Ali Zaher Maxamed Ali Zaher Maxamed Ali Hayfa Maxamed Ali dhamaan waxaan leeyahay يقدوم مثلاً تاسيتو وحنا كنا كلو كسلام يا راشيد خالق آه لعدان غير شو يعرف تهذا وقرر محمد ياخ وكحجة علي وكحجة عبد الرزاق وكحجة عمر وكحجة علي وكحجة يشيع عبد الرزاق وكحجة عبد الولي دمان قبلها اللي رادا انتصار دمان وحنا يقول كنا كسلام يا هذا سلام أنت أقرب وحنا كلو كنا كسلام يا راشيد خالق آه أنا وجع الله هاي وجوكته ودنك إنجليزك تاسو للدنيا أنتم وحنا كلو كنا كسلام يا عيادنا والله وكل جوجا in Sweden gabadheeda qaaliga mar dhaw ku aqalgashay Nasra Abu Kurdiina oo ku aqalgashay Muqdisho kana timid waddanka Finland ida isowjigeeda Liban waxaan leeyahay kuwaara bashbash iyo barwaaqo iyo wad qeyr qaba ku kala hela Ilaahay idin ka dhigo waxaan kala halkan ka salaamayaa gabadh ayna Liban Maxamed oo ah sagana jooga waddanka Mareykanka iyo xaaskiisa Saadiya oo yana joogta Mareykanka dhamaan waxaan leeyahay qoyskiina dhasaa u dhintiin salaaniga gudooma waxaan ka salaamayaa Mona Ali إذن وحنا ليه سلاني قدواني وأهملك محمد شيخ يدمان رأك أهدا هذا أنت على الله بحو ودم سنتين دمان دتك سكسود برامج كانيته وأنا ديك ما هدينا يا سيدا إنه بتقول أول السلام عليكم ورحمة الله وبركاته أنا وآسف في محمد علي وحماشك وحلا عيد مناسك أمد الصومالي ملني بيجوكتو
وحمشان في حوما دعينا إلى عدة قرنكا سوماليا وعليكم السلام يا وحمشان السلام يا وقال محمد عبد الرحيم بونكا ورياشد في كل جد عليكم السلام وحسلام يا والله وقال طبر نمعو عبد الله منو السلام يا وصل عبد الرحيم السلام يا قولي لعبت جعل عيد شهدو بسم الله الرحمن الرحيم يعني هو جعل محمد جعل وحان هل كان عيد وقدر يا همبالية ومدة مسلم كرمان مركزتي الدويد كنوليهين قارهان ومدة صومالية دام اي صور نميستين ان رمضان كي او ما شاء الله او الهي نور دمي الحمد لله رب العالمين وحان كان كسلام يا ابي محمد قعل او كنول دلك صوماليا وحان كان كسلام يا ولالكي مهد محمد قعل يا حاسكيس يا عرورتيس ولا شيء هذا محمد قعل يا عرورتي هذا وحان كان كسلام يا ان ولا شيء كتون محمد قعل او كنول دلك نوروي يدي عرورتي هذا يا نسايق هذا وحان كان كسلام يا قبدي عرض خديجه قعل سهامي قعل وحان كان كسلام يا قبرتي إذا شكريا وعن كان كسلام يا قبرتي حاسكي جوات كان جعل هاي رقية حسين العاشين يجار كي جا محمد وعن كان كسلام يا أمضى الصومالية دمان قارعها وعن كان كسلام يا مدحوينا جمهورية الصومالية حسن الشيخ محمود يو حاسكيسا وعن كان كسلام يا رئيس وزير ساعد يا حاسكيسا ودمية برلمان كي حاسكيسا أمضى الصومالية دمان وحن لا هاي كل عام وأنتم بالخير ونيجوا الجوا مجال هذا وضن كسعودية عربية قارعها جد السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته وعن هل كانت السلام يا أمد الصومالية نحن البيئي الجوغان وعن لي عيد ونأسن عيد ونأسن همبلية همبلية مال البيئي الجوغان وعن هل كان أغو همبليين يا إهل كيز أو إبل وميشا أغو همبليين يا أو يدي أو كنو المجال السعودية العربية يا رحمة الله حاس كيزة مسرع بوكر حسين ayaan u hambalyeynayaa ayaan la yahay ciid wanaagsan arurteeda Najlo iyo Najab iyo Akram iyo Ikhlas inta waan u hambalyeynayaa walaashay Suudi Ibrahim oo joogta Mareykanka Minnesota waxaan la yahay ciid wanaagsan iyo xisheeyada iyo abtiyashay oo bulcadkooda nool yahay wariyashay oo waxaan la yahay ciid wanaagsan waxaan tahay gaar u diraya madaxweynaha Soomaaliyeed asagana waxaan leeyahay ciid wanaagsan waxaan meesha kaan ninka ugu diraya walaashay Zaari Ibrahim Umar oo ku nool magaalada Rabaq qasatan Saudi Arabia ee ku nool shaay Rabaq ciid wanaagsan ayaan leeyahay umada Soomaaliyeed aad iyo aad aan ugu faraxsanahay insha Allah televisionka qaranka aad iyo aad ayaan ugu hambalyeynayaa maadaama uu Ilaahay oo fursadan oo Ilaahay subhanahu wa ta'ala nagu mannaystay ثم عيد أن يكون يعني فصدان هلنا عادي أحيان وقوم عدنينا إن شاء الله بإذن الله هجبتي هجبتي إن شاء الله وحال كان وتهدينينا يا إثمان محمد شعالي يا حليم جابو وراشي أدي يعني لا عيد مبارك وحان كان وحال كان وإذن هذا وحان كان وحال كان عيد مبارك عنك الله يا هاي غير أبو كرمين ولي جوغان دل يدبد أنا أنت لقاعد غادي أنا أخر محمد قعل إنه كنا الوطن كسعود عربية وحال كان كسلام يا أبي محمد قعل وهوايدي على سيم حمود والله لهي دمان ما شاء الله أوديكم سووا دفوركم وكذا لكن أدي أدي وبدن ين هذا ما هاد ليبان إسماعيل سينب سهرو محمود يعني دمان تدخل جوا السلام يا أبي دمان وكل جوا السلام يا وحنا والله أدي أدي وفرحة صوما هواية يعني عيد ومناسبة وين يعني وحنا إلى هاي صومالي وإذن حياة تعيد ونكسن إن شاء الله وضن كانوا حياة دبل نواتي برواقع هو يعني كل جوات يعني ون وضن كانوا كود عيد وغربة كوضع تكن إن شاء الله يقوس كودين صاحب الدي إذا خالي جاء نور تشيقوا معني محمودي ولا له هذه أهل كذي قوس كذا إذن يوم ما شاء الله ما والسلام يا كل جوات بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته دمان أمد المسلمين دمان تروحنكو سلامة يا سلامة إسلامك السلام عليكم ورحمة الله وبركاته كل عام وأنتم بخير شعورتي إذا آذي أكعصنتها إذا بشي رمضان وواجباتك إذا أنكو سودة دالني
آدي آدي إلهي نوح عن كرجة هنا ليلة القدر كنا إنه وافجيو كما نكون قبلو دين بدافع إن إلهي نقدره هم دسوم عليا وحن أقبى غايا إن إلهي كبغان وحياة سنة دولو دودنا إقرب استاغان وعدوغ مسلمين تنا ملك استأوجوغو أي ميت أي كان نقدان قعما إسكو دوبان أي حياة سنة أي نقدان مسلمين تا ودسمو دسمها سو إسكاشا هايو مركا سومالي دو حالربا إن إسكاشتان أي عدوغو دمال إغو سو دجيستان ومدان او دولغا هو ددك مسلمين تقرحي سنه حل انا لا قارنين اي غعان لا سو شيغو سي غعان بر لوغو قبطو السلام عليكم ورحمه الله اي علي رضي احمد والله قيم وحان درينينا ادي ادنا وقيم يا شرفنا صار المال قيم يا قايله يا رب فرحتنا ملك في الصومالي جيتنا والسلامة غارا وحان سلامة جبرتي حليم جاب عمر اسمان محمد شيع علي اويل من كذا عن سلامة جبران اب اجعلهاي وجبر يدسورين اسمان الى وحان سلامة رام اسمان وحان سلامة عبد الرحمن اسمان وحان سلامة رضوان اسمان محمد شيع علي وحان سلامة وراشي انبياء احمد عمر وحان كلون سلامة واب يا اجعله جبر ورالكي طلعي وحالي يلاه ايدي الحندي وعن كلام سلامة بيق الجيد علي تيرو إيه من كذا عبد عمر إيه عيال كوضا طن وسلامة وعن كلام سلامة وراشي أسلحة فيرو إيه من كذا المهابة وطن عن سلامة فاسقالي ها عارفة وانا خب فرع السنة هبقل كيف بقل إلهينا وعن كبرية الدولة داينا الدولة كثير لقوة كان عن جيون لمد إلهينا وقبله وخب فرع سنة وانا جعلة والله دولة داينا يدان وان كنت فرحتنا الى المسلمين كما قال الله ماشي ايدي سنه فرحت اي كنا نفسها ميي سدحن وعويس احمد فرح اكو وكن المغالده السعوديه العربيه غير عن مغالمه مدح لبعض جدا رنتي ومالين نغو وين ومالين مسلمين تودن كو وين خاصه اننا هدانا بهوينت الصوماليات سي وانا سنه يا و عينا ما دام جونا ودكين بركيسنا وان سو غدني بشي عباده بركيسنيد سو عمري سنه اله با ما هذا اسكله وحنا اله كبريا قيام كينا يدعادينا يعبادينا كو الى اقبلينا هينو كديو رونتي تلفزيون قرنك الصوماليه سي خاص اي وسلامه يا ما دام عن نهي تدوينا كون البقرتويه السعوديه العربيه رونتي اد با هو انقلت اي تلفزيون عود كينا يا عودك الجمهوريه اسكو خريا وحا سي خاص وسلامه يا مدحوينا هنا ومد الصوماليه دوله فيدرالك حسن شيخ محمود البروفيسور محمد سعيد عثماني جواري رئيس الوزراء هنا عبد الفرح شبدون سعيد عندما قلب كسيدا بوليس كينا يودمان انت حكومه دا وشقيسو خاصه مع سقاز وسلامه يا بهدا اس ان تي في هذا اسود دغه ماي فيميلي وحن سلامه يا هويدي انت وشعلهاي مكان محمد مكران حوريرتي حليمه محمد مكران أبتيجي حسن محمد مكران حوريرتي حوام محمد مكران حوريرتي شريفة محمد مكران يو والله هيجا الصغير الكبير ميل ولبي الدنيا دي كتشوغان يو غير أبكو ميل ولبي الدنيا دي كتشوغان يوروب أمريكا أوروبا أستراليا شن تخارد الدنيا وحان سيخاس وسلامة يا صاحبة دي يوكل تشوغ الدنيا دي دعلا دودا صاحبتي دا لابد الدقمود ومتانها دقمود الشبيس يبون ليري بسم الله الرحمن الرحيم magacaygu waa saddexan waa iidu raaga inda yare dhamaan guud ahaan waxaan salaamayaa umada Soomaaliyeed oo muslimiinta ah muslimiinta guud ahaan waxaan salaamayaa gaar ahaan umada Soomaaliyeed waxaan salaamayaa waxaan kaloo salaamayaa dhamaan ahaydeeda gaar ahaan maxamed xuseen raaga iyo xaaskiisa caruurteeda shukr abdullah ilm xaaskiiga iyo caruurteeda iyo seenab abdullah ilm iyo dhamaan umada Soomaaliyeed halkaas joogta waa salaamayaan Allahu wa maalin aadi aad u qiimeyn Ilaahay qeyrkeeda hanasiyo wa maalin farxad leh wa maalin mataqana bisha Rabbana la soo gutay Ilaahay waxaan ka baraynaa bishaan bishaad inuu xaqdaa barwaaq iyo bashaad nuu gaarsiiyo Bismillaahir Rahmaanir Rahiim anigu ah Xaliim Axmed Maxamuud oo ku nool dalka Saudi Arabia halkaan waxa ka salaamayaa waalidiinteeda oo ku nool magaalada Muqdisho hooyada iyo aabahe ku ciida ciid wanaagsan
إن شاء الله وحادين رجيني يا سنة كان سنة كيس إنا كعيد دلكين الصومالي وإلهي نبض نوغديقو سبدا قيمها لأوغيد وحنوهم بليني تيفيقا قرنك الصوماليات إن شاء الله دول دين إلهي ساعد إن شاء الله بإذن الله كريم ما أنت أقل ولا أعد أيام فرح سنة بس وحانك سيج على إنا دلكين كعيد إن شاء الله بإذن الله كريم إلهي دلكين نبض نوغديقو صوماليا إن شاء الله عيد عيد دلكين كعيدين أو نبض أبر واقعي سنة ولا هي رم هتجاوب هاد أحمد محمود أو كنا المجال هذا مقدسه هذا فاضم نور رو أبي أحمد محمود ولا شيء نصر وحن لي أديك نوع كسلة مبروك أيام لي ولا شيء ما شاء الله كل شيء مجال هذا مقدسه إن شاء الله دي ويل كأكو عيد عيد أو ما شاء الله أو نبض أو برواقعي سنة إن شاء الله بإذن الله كريم وحن لي عيد ونعكسه ومد الصوماليات محاور جينا إنه إلهي نبض وارتسيه عليكم ورحمة الله وبركاته وصلاة مسلم كأ وأنا كم فرح سنة هاي عيد عيد الفطر بقى أنت عارفون وأنا فطر جوبنا الحمد لله ذلك عيد بدل إلهي إنه نبض كله عيد أنا عيد ونعكس إلهي نوقف له عيد هذا كله تسوى مالي مال والبيت جوكنا والسلام عيا وحن سلام عيا وحن سلام عيا قبل عيد الزهر إبراهيم عمر إيو زوج كذا وحقل سلام يا بنت كذا قبلت كذا مودعة وحن سلام يا مه وحن سلام يا مروة وحن سلام يا محمد وحن سلام يا ملك أبوكر وإذا نكون نول صعب أنا أنا وحن كنا نول هاي مملكة السعودية العربية كار أها وحن كنا نول هاي قبل كبدر لنا ومالي أردن ما يشوي جوكني وأتهل بينا يا وأنا سلام يا إلهي سندان سند يدنه سمي سعاد الله نقول قارسيو يبلد كينا نبرت الله كليه وحاك له سلام يا قبل عيد فوزي إبراهيم عمر أو كل المرايكان كأيو زوج كذا دلمر يدن وسلام يا وحاك له سلام يا إن صومالي ولا شيء جوكتو فاضمو عبد محمود السلام يا بقول إتم يا أفرت إيالي إيال كذا وحاك سلام يا هو كالهير أبو كارسيتين يلولي يلمي هذا وطن أنا وكل غير من صغير كبير بسم الله الرحمن الرحيم معي وحسن محمد الدين وكم قاعدين حصدر جوجنا دلك السعودية العربية عن هلك أوهم بلينا يا مدة الصوماليات قارحان ومدة مسلمين تقارحان ومدة الصوماليات ما يقول بيه جوجان مناسبة عيد الفطر يا قارحان أنا وكم في عيد السنة فرصة ده وشي تي في غرانك وحال كان كسلام يا هو يدي حيو محمد هذا محمد الدين عسو ولا عليه دمار ولا سيحاول نقول محمد هو جوكتو دلك النوروي وحاكرون سلامي يا أصحابتي صومالي جوكتو قارحان عانك ميلي وجوان صوت أفريكا وحان لها عيد ونكسن قارحان وحان سلامي يا صاحبي دلك السعودية العربية قاعد محمد قاعد وحان كارون سلامي يا صاحبي ياسي وقال عبد الرحمن ساركي سلامي يا أحمد راقي وحان لها كل عيد ونكسن وحان سلامي يا وكلا صاحبتي حليم أحمد محمود وحان سلامي يا ولكي عبد الناصر حسن محمد وحان لها كل عيد ونكسن مناسبة عيد الفطر يا وحنا وهم بلين يا تي في غرنا كفرصة دوم نسيج مرة بقولوا تبي تعاين هاي وحنا لا عمود سمع لهم ما رب يكونوا ليهن عيد ونكسن كل عام وأنتم بخير السلام عليكم ورحمة الله وبركاته كل عام وأنتم بخير كل يوم ملك استعاد جوكتان دنيا مسلمين تا عيد ونكسن أنا يستر على حماية من هذه هذا وفرح سنة العيد عيد ونكسن فرحات عاد وين برينا وحالكن كسلام يا ولاله ولالك يا عبتاب على أحمد وكنول دقمة جوه وحالكن كسلام يا ولالك يا عبد الرحمن محمد عبد أوجوه مقالة مدشو ولالك يا قدر محمد عبدي كل يا سحابتي إذا أخوك ونول مقالة مدشوين ومدش جوهر كلها وسلامي تيفي قرن كردو ود صومالي إنه وسلامي يا ولاش يسعيد على أحمد ومدين جوهتنا وسلامي السلام عليكم ورحمة الله وبركاته وحالكن كسلام يا أنا مقعي سفير محمد حدينا وجوجت القسعودة العربية وحالكك السلام يا والدين تيدا ماما حبيب محمود محمد أب محمد حدين وحالكك السلام يا ولالهيقة ولالكي عبد القادر محمد حدين ولالكي حسن محمد حدين فرحي محمد حدين مريم محمد حدين حاول أرشي حاول محمد حدين يكون ذلك نور نسود كذا مصطفى محمد الشيخ وحال الله يعيد وناكسه وحالكك السلام يا عيد المدينة عنبرة في قبل إذا فرحية طلع له يسود كذا محمد وحالة يا عيد ونكت وحالك وكلوك السلام يا وصاحبتي فقاردة فردوس أمهات علي نور كنا تلك صوماليا وحالة يا عيد ونكت وحالك وكلوك السلام يا عيد محمود محمد
أبتقى أحمد يو حاكا كلك سلام يا عروف تيسا حاس تيسا محلاي هعيد ونفسا كو محمود محمد أيد أيد فاضم حاكا كلك سلام يا كوجي أحمد راجي وحلاي هعيد ونفسا مناسبة تيفي قرن كسيه وحاكم عسدي وحاملاي دمان مسلمين تا عيد ونفسا كل عام وأنت بخير. أنا جو بسم الله الرحمن الرحيم أنا جو مجيء سفير عرار waxaan ku midahay Soomaalida ku nool Saudi Arabia waxaan aad ugu faraxsanahay inta ciid fidriga ku beegan Soomaalin aad u weyn sida aawgeed waxaan halkan ka salaamayaa ummadda muslimiinta oo dhan dhammaan reerkayga oo ku nool dalka iyo dibadda dhammaan tooda salaamayaa inta maqal iyo muuqayga taqaan waxaan halkan ka salaamayaa walaalkay Abdullahi Raagi xaaskiisa waxaan halkan ka salaamayaa gabadheeda Maryam علي حسن يسيغي دي غبدي دي ريستي لما نحال كان كسلامايا هير وحان سلامايا هير قعمي وحان كان كسلامايا سبت قادر وحان كان كسلامايا حسن وحان كان كسلامايا صفية وحان كان كسلامايا فرحي وحان كان كسلامايا مري وحان كان كسلامايا عاو بمعدية حاولون وحان كان كسلامايا سيغي دي لما موضة سلامايا انت مقلي موقيق التقال بسم الله الرحمن الرحيم مدعي وحبيب عبد الرحمن محمد وكنا بخرطوم السعودية العربية قاسمان مجالة بدر عن أدي فرح سنة ما أنت عيد الفطر جاء وكنت أجل أدي فرح سنة ما دام عصاد ما يسمون في بنت رمضان أي ما أقبل عمري يا بس يعني جاي نقدر في مشكلة يعني سلام وقف قال يقول عفوا السلام يا عبد علي محمد أوكي أوكي أحمد علي محمد أوكي سلم علي محمد أنت لعمة يا ولدي في كمان. أنت لعمة يا ولاتي نفرق بريد. أنت لعمة يا ولاتي عبد الناصر سالم إسماعيل. أوي سعدي. معكم سلامة يا ولاتي يعقوب. عيلو العالم خالص. معكم سلامة يا غيرك يريسو. غيرك يجيب غيرك عوكر هذا سلامة عوكر محمد سلامة يا عوكر غيرك إبراهيم محمد عوكر حق سلامة يا عوكر جيده جيده يوم شرمانك كان حق سلامة يا جيده إذا يعم وكان حق سلامة يا أبتجي علي محمد أبتجي علي إثمان كان حق سلامة يا أبتجي حسين إثمان وكان حق سلامة يا ولاشي السوسية وكان حق سلامة يا مويدة يفا إثمان مدي وكان حق سلامة يا ولاشي محمد إبراهيم وكان حق سلامة يا ولاتي مصر أبوكر يا عروس تيرا وكان حق سلامة يا أبتدي يا أبوكر يا دميسة وكان سلامة يا عزيانة يا عورتي أهرو مان عورتي فعظمو حما نور ولاتي قديجة فوسكي يجو عكم السلام عليكم ورحمة الله وبركاته من حلقة وحنك سلامة ومد الصومالية دان ميلك استعيجوغان وحنك نولاه مقالة جد سعودي عربية الحمد لله رب العالمين وعيد المبارك علينا وعليكم اما يا ولاشي ذي ليلى محمد عمر اكونول ودنكا جرملك المانيا ايدي عروفتي هذا وحن كلن سلامه يا ولالكي عباس ابو كربلو اكونول زامبيا اكونول ان ايامها دون ان هذا الكيس ان اقرن ان اركني اخبارتي ان جعل انه يسو غدبي سلام تديتيد وكل لميد اه وحن دري ما يفرح زياده بركه رب بسم الله الرحمن الرحيم مقعي محمد عمر شعيب وحن جده دلك سعوديه العربيه غارهان مقاله جده waantu waantu salaamaya uid uda salaaya inta muslimna oo adduun ku nool gaar ahaan Soomaaliya maadada labaad waxaan salaamaya waxaan uid salaamaya aabaha Umar Shaayib oo halka Cabdiraxmaan Umar Shaayib Cabdi Qadir Umar Shaayib Rahman Umar Shaayib Nasir Umar Shaayib Ruqay Umar Shaayib Abdi Umar Shaayib kulli inta heer Shaayib dhamaa salaamaya adeeradii eedadii aftinta ku nool magaalada Balcad eedadii madina ku nool magaalada Muqdisho kullu waan salaamaya waxaan kala salaamaya saaxiibkay Cabdullaahi Maxamed Xagafi وحن سلام يا عبد الله سحبك يا عبد الله عندك وحن سلام يا أنت سحبت إذا أمر في شيء مقر المطرك يتقان وحن سلام قال رصيد درا يا محمد حسين محمود يروح زوارها الوزير دي الدنيا شبه الربان في تواهيره وحن كل سلام يا أدرك حسين حج محمد شعب أدرك ماذا حج محمد شعب وكنا بالدور أدرك حسين وكنا مقالة مقدسة وأنت وحن آدي آد وفرح سنة يدو ناسا وحن سلام يا عرفتي إذا أخر آه مصعب محمد عمر يا عبد الرحمن محمد عمر أخلى الجوجا كاران يا صنع سكونيشيا والسلام عليكم ورحمة الله مالك أيوة عبد الرحمن بلا حلو وما على الشاكي وجو بقرطوي السعودي عربي ما يرد جدا درينك هذا وكحسان
waayo waxaa soo gudan bishii waajibkeed ee ramadaan ilaahna ay aqbalo. Maanta waa maalin ciid, ummadda soomaalida waxaan ugu hambalyeynayaa bashbashii barwaaqo inay sanadkan sanadka ku gaaraan. Waxaan halkan ka salaamayaa ummadda soomaaliyeed meel walba ay joogaan, gaar ahaan waxaan salaamayaa walaalahay oo joogaan soomaaliya, walaalkaygu weyn Cabdiqaadir Cabdullaahi Culo, walaashay Xaliim Sacdiye Cabdullaahi, walaalkay Cumar Cabdullaahi iyo walaalkay Aadan Cabdullaahi. Waxaan halkan ka salaamayaa eedaday Madiina Cambaro iyo gabadheeda Farxiye Taliye Culo. Waxaa halkan kale ka salaamayaa adeerkay Taliye Culo ku nool Ameerika iyo ilmihiisa Axmed Taliye Culo, Fitax, Cabdiraxmaan iyo dhammaan ilmihiisa oo dhamaan salaamayaa. Iyo eedaday magaalada Jiida si weyn ayaa looga dabaaldegay. magacayga oo la yiraa Xuseen Maxamed Xudiin oo loo kasaaray Xuseen Baxaye. waxaan ku faraxsanaa ciidan Fidaxiya. waxaan salaamayaa dadka Soomaaliya muslimiinta kulli. waxaan leeyahay ciid wanaagsan mabruuk. waxaan halkan ka salaamayaa aabbahay Maxamed Xudiin iyo ciddii iyo hooyaday Xabiiba Maxamuud. waxaan baliyo aa u dirayaa iyo intii magacayga taqaano kulli. waxaan salaamayaa dowladda Soomaaliya, Sheekh Xasan Maxamuud, Liis Wasaaraha Cabdi Faarax Shirdoon Saacid, Liis Gudoomiyaha Baarlamaanka محمد شيخ عثمان جواري. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام يا أمد الصومالية ملك استيجوغن على إيد مبارك. السلام يا أبي محمد الدين وهذا يا حبيب محمود إيه ولا شيء حاب محمد الدين وجوكتو وطن كنور وينه يا دمشقي مصطفى محمد الشيخ يا كل عائلة إيد محمود يا أبتي أحمد يا أبكوكي محمود معوف. السلام يا عيد وناكسن الله يا مدحين حسن شيخ محمود رئيس وزارة ساعد يا قدومي يا برلمان جباري كل أمد مسلمين دعا على عيد مبارك كل عام وأنتم بخير أنا جوجو قدك سعيد عربية جدا. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا أه محمد جينو علي جدين والله سي وناكسن مناسبة عيد سي وناكسن. أنا أه عنك سؤال تلك سعود عربية aadi aad aadi aad waxa u ahay ciidan eedi aad ciid ugu dareensanahay telefishinka qarankana waa mahadsan yahay waalid salaanta uu noo gudbihayo oo ummadda muslimiinta dhan uu gudbihayo iyo gaar ahaan Soomaaliya, gaar ahaan waalidiinteyda iyo ilmahayga. marka waxaan marka halkan ka salaamayaa ummadda muslimiinta dhan, gaar ahaan Soomaaliya, gaar ahaan waalidiinteyda aabbahay Jiino Cali Jideen iyo hooyaday Tahabo Moorti Cabdi iyo xaaskayga Shukri Maxamed Maxamuud iyo ilmahayga Cabdirasaaq Maxamed Maxamuud, Maxamed Jiino Cali iyo Canuud Maxamed Jiino Cali. bismillaahi raxmaani raxiim. alxamdu lilaahi rabbi alcaalamiin. magacayga waa Cabdiqaadir Cabdulla Sheekh Muxudiin, waxaan ku noolahay boqortooyada Sacuudi Carabiya. waxaa maanta ka helnay fursad qaali ah TV-ga qaranka oon ugu dabaaldegayno ciidal Fitri. awalan waxaan salaamayaa dhammaan muslimiinta dhan meel Allaah mahay ka joogaan dunida. waxaan kaloo salaamayaa eheladeydii iyo qaraabadeydii, ayaan salaamahan ugu soo gudbinayaa hadduu Ilaahay ka raali noqdo. awalan waxaan salaamayaa aabbahay Cabdulla Sheekh Muxudiin, waxaan salaamayaa hooyaday Xaliima Xasan Cabdow, waxaan salaamayaa walaalahay dhammaan ma soo koobi karo. waxaan salaamayaa xaaskaygii Nasro Maxamed Caalib, waxaan salaamayaa ilmahaygii oo ku nool magaalada Muqdisho dhammaantood. waxaan aad iyo aad ugu faraxsannahay maanta ciidul fitriga oo ciideyso muslimiintoo dhan. waxaan salaamayaa Soomaali dhammaantood waan salaamayaa. waxaan kaloo salaamayaa ahlu sunna waljamaaca. asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu. magacaygu waa Cabdi Maxamed Ruug Yare, waxaan ku noolahay magaalada boqortooyada Sacuudi Carabiya, magaalada Jidda. waxaan aad ugu faraxsanahay munaasabadan ciidul fitriga aad u qiimo badan oo telefishinka qaranka Soomaaliyeed ugu soo booqday taaliyadda Jidda. sanadkan sanadkiisa Ilaahay waxaan uga baryaynaa markoo barwaaqo iyo bashbash wadankeena muqdisho. waxaan ka salaamayaa aabbahay Maxamuud Ruug Yare, hooyaday Culimo Maxamed Islaam Baasaale, xaaskayga Firdowsa Maxamed Macalin, ilmahayga kulli iyo walaalahay. bismillaahi raxmaan raxiim. waxaan aad iyo aad ugu faraxsanahay munaasabada ciidul fitriga. waxaan aad iyo aad ugu hambalyeynayaa ummadda Soomaaliyeed meel walba ay ku nool yihiin. waxaan leeyahay kulli caam waanta bilkheyr. waxaan halkan ka salaamayaa aabbahay Axmed Maxamuud, waxaan halkan ka salaamayaa aabbahay Cali Maxamuud,
وحان كان كسلام يا ولالهي عبد الله أحمد محمود ولالكي محمد أحمد محمود ولالكي حسن أحمد محمود ولالكي حسين أحمد محمود ولاشي لولي أحمد محمود يعرور تيدا يسوج كيدا وحان كان كسلام يا ولاشي راح أحمد محمود وحان كان كسلام يا ولاشي شكري أحمد محمود يسوج كيدا يعرور تيدا وحان كان كسلام يا إيدادي يا حبيبة حديثة وحال كان كسلام يا مكة أحمد محمد وحال كريتال كان كسلام يا عروتي لهاتك ياتك وجعلهاي محمد أحمد محمد على نور يسا دام حسين يا عبد الله كريتال كان كسلام يا وراشي حليم حسن كلمية. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا بقى الله محمد عيد أمريكا يا نرويج يا سعودية يا حتى يودن يا عروت يا لوجون إنجليزكا ها وكران ها هاي فهذا هم كار عيوني وجو جدة هاي آه هاي جدة بدن يا ريان يا جدة كلام حاول بدن أنا هاي أحمدني آه أنت كل عمر سنين يعني هذا عروت يا لوجون وجو باش يمن جمالي عبدوني ويدو انيغو حسن عبد الله انيغو حسن عبد الله جيد غرو او كنول مغالدا سعود عربيه غار اهان جده ما انتو ايدي سونفور او ايدي سونفور مد مسلمين تا يكو ايديا سايزين يبرواقو وحان الهي كبريا سنه كان سنه كيسه كلي إن أي كو إيران أمة الصومالية فرحت ينبت أيوة خبر وحنا سلام يا رحويناها جمهورية الصومالية حسن الشيخ محمود رئيس وزارها متساعد جميعها بارلمانك مستر جواري وسلام فيه السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. عيد وناكسن عيد مبارك. أنا أقول علي بن علي أحمد مسلمين أدون كذن كنول وحان كل سلامة. السلام عليكم ورحمة الله وبركاته. هل كان وحان كسلامة عيد أو فطر عيد المبارك وحان كلا سلامة يا حاسكيجا قدي شجاع صوفي يا أبا هذا شجاع صوفي شجاع يا عرور تيدا سعيد علي بن علي ذهب علي بن علي لما وحان ليها أيد حاسكي أيوة ولا لهت نحن لي حاسكي عروتي كل وقت نحن لي كنا ولا هذا بش بشي برواقة عيد مبارك كل سنة طيب وحا إلهي ذكر جهة عافية ماتي عمر دار عيد وناسا ولا لهي أوكلا سالم أبو علي محمد أبو علي جنى أبو علي إيو انتي أي دلن أوكنول دلك مركة عدي مننا عثمان وحان كلا سلامة ويل كيغا شريف علي او كنول امريكا وحان كلا سلاما جبر ديدا او كنول اوستراليا دهوا عثمان اي عرورتات وحان كلا سلاما ويل كيغا وابتغان واهي عبد الله محمد عبد الله او كنول اوستراليا ويل كيغا كلا ولا شيء دشي محمد محمود محمد محمود حبيب او كنول انجريسكا ويلكي أنا أكو سلامي وحكا هالكانك سلامة قبل ديدا ووالكي قدالي فاطمة سالم أبا علي أوكنول هولندا إيو ولا شيء أوكنول إنجريسكا رخية عمر محمد صوفي إيو ولاكي أوكنول أمريكا عثمان قرحلو عثمان عمر محمد صوفي إيو ولاكي كلا أوكنول أمريكا عداني محمد سعيد ولا شيء أكنول ذلك حرجيسة فاطمة الشيخ عده
habaryarteeda oo ku nool hargeysa sucdi janna suufi dhammaan dadkaas waxaa ilaahay ugu baryaa cumri dheer bashbash iyo barwaaq anaka sidaas oo kale. halkan waxaan ka salaamaa fanaaniinta oo adduunka ku nool. assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. anigoo ah cabdullaahi cali cumar, degan dalka holland, waxaan halkan hambalyo iyo boogaadin ugu dirayaa dhammaan ummadda muslimiinta, gaar ahaan shacabka soomaaliya, ciidda fadliga ciid ulfatri. waxaan ilaahay ummadda soomaaliyeed ugu baryaa in nabad barwaaqo iyo bashbash iyo barwaaro ay ku wada noolaadaan. dowladda soomaaliya cusubna waxaan rajaynayaa inay ilaahay garabkeeda galo. yani saansaanta waxaa raad waxaa soo baxay oo dib unoqosho waddanki ah, waddanka ha loo wada duceeyo. waxaan halkan ka salaamayaa dhammaan ehelkeeyi hooyaday aamina muuse cali oo joogta jidda, walaashay faadimo cali iyo caruurtayda. waxaan kaloo halkan ka salaamayaa caruurtayda axmed cabdulaahi, aamina cabdulaahi, isra cabdulaahi iyo xaaska iyo sacdiya sid axmed oo halkan ila wada jooga, iyo dhammaan bahaweynta sportiga soomaaliyeed gaar ahaan basketballka. waxaan leenahay ciid wanaagsan kulligiina ku ciidi meel walbo ay joogtaan. waxaan kaloo halkan marlabaad shacabka soomaaliyeed fariin ugu dirayaa in ay ageera buuxda siiyaan dowladda. dowladda waa shacabka, shacabka ayaa wax naqan kara. qurbihii waa lagu daalay, waxaan rabnaa waddanka in lagu soo wada naqdo. ilaahay waxaan ka baryayaa in dowlad barwaaqo iyo bashbash sidii hore soomaaliya sharafteeda ilaahay soo celiyo. ramadaanka iyo ciidda fadligeeda ilaahay kariyo. waxaan kaloo gaar ahaan halkan ka salaamayaa wariyaha cali jaamac cilmi calikuus oo ah ruku cadaaweyn saxafiyiinta soomaaliyeed, had iyo goor diyaar u ah wax ka qabashada iyo kobcinta saxafiyiinta soomaaliyeed. cali waxaan leeyahay hambalyo. asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. anigoo ah khadiija maxamed axmed oo ku magac dheer maana khadiijo, waxaan maanta oo ah ciid soonfur, maanta oo ciid soonfur ah, waxaan salaamaa ummadda soomaaliyeed meel kastoy ku nool yihiin, rag iyo bilcaan, caruur iyo ciroole, meel kastoy ku nool yihiinan salaamaa. soomaaliya meel kastoy joogaan, meel kastoy ku nool yihiinan salaamaa. salaan ka bacdi waxaa kaloon salaamaa, waxaan kaloon salaamaa fanaaniinta oo dhan, fanaaniinta oo dhan, faqiir iyo kabiir say u wada yihiin, fanaaniinta oo dhan, kii hadda soo baxay iyo kii hore iyo kan dambe iyo kan soo bixi doono, kulligoodaan salaamaa. fanaaniinta meel kastoy joogaan salaan salaan ka soo go'da kashka iyo laabta, qalbiga, fanka iyo fanaaniinta aan ku salaamaa. fanaaniinta iga guddooma idankana waa kaasa salaantaasito, yar iyo weyn, nase iyo rijaal, kulligiina iga guddooma sidaad fanaaniinta u tihiin. wasalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. ciid wanaagsan, ciid wanaagsan, ciidda allah noo roonayo, sana joog siyaar joog allah naga dhigo, cumri dheer oo caafimaad leh allahna wada siiyo, waddankeennana ilaahay nabad iyo kheer allah noo waafajiyo. assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. bismillaahi raxmaan raxiim. anigoo ah saalax cabdalla bin mukhaashin oo ku nool magaalada mamlakada carabiya sacuudiya jidda, waxaana hambali u dirayaa ciid wanaagsan asxaabteeda iyo walaalahayga oo ku nool soomaaliya, muqadisho, axmed cali, gaar ahaan axmed cali baanaafac royal, iyo wadaagayga weyn Saalim Saalax bin Nagiib. waa salaamintiin salaan iyo